kulanti wacan oo wanaagsan daawadayaal idil ahaan tiinba meel kasta oo aad caalamka naga daawanaysaan ku soo dhawaada TV-ga caalamiga ah Royal 24 studio oo ku leeyahay galbeedka magaalada London waxaa la soo gaaray xilligan hawada idin soo marjirnay barnaamijkii ahkaamta Ramadaanka ee sida tooska ah ugu la socon jirteen halkan daawadayaal barnaamijkaas waxaa soo jeedin doona Sheikh Xamid Cabdullaahi Cali waxaana idinla socodsiin doona anigoo ah Cabdirsaaq Suule Cali barse intaanan qadka iyo barnaamijyada aanan u gelin haduu Ilaahay yiraahdo Sheikh Xamid salaam aleekum ku soo dhow barnaamijka falay tafadal insha Allah aleekum assalaam wa rahmatullaahi wa barakaatuh wa Cabdirsaaq inshaallah khair aadi aad baad u mahadsantahay Sheikh Xamid waqtiga qiimaha badan leh iyo sida hufan aad barnaamijka inooga la qayb qaadato had iyo jeer ale daawadayaal waxaan idinka codsanayna insha Allah inagana ah inaan idin xasuusino markii qadadka telefoonka aad ku jirtaan ama aad barnaamijka daawanaysaan insha Allah haduu Ilaahay yiraahdo waxaan idinka codsanaynaa aalada aad nagala socotaan oo naga daawanaysaan inaad codkeeda naaqusisaan ama aad iska damisaan sidii aan iskugu maqalno si toos ah annaga iyo adinku haddii kale waxaa dhacaysa inaan ismaqli weyno oo cilad farsamo dhexdeena ay soo gasho waayo wuu kala dambeeyaa telefoonka iyo aalada aad naga daawanaysaan insha Allah haduu Ilaahay yiraahdo aad iyo aad baad u mahadsantihiin barnaamijku waa barnaamijkiinii meel walba caalamka aad ka joogtaan kusoo dhawaada ayaan idin leenahay waa barnaamijkii aan ugu talagalnay bisha barakeysan ee ramadaan in aanu halkan su-aalihii ku saabsanaa axkaamta ramadaanka gebi ahaan iyo guud ahaanba intii aanu ka gaarno inaan ka soo jeedino insha allah haduu ilaahay subxaana wa tacaala ogolaad aad iyo aad baad u mahadsantihiin su-aasha ugu horeysa inta aanan ku weydiinin Sheikh Xamid qofkaani wuxuu leeyahay Sheikh Xamid waan ku salaamayaa asalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatu waad ku mahadsantahay barnaamijka quruxda badan le ee aad waqtigaaga gelisay adigoo markaa inoo faahfaahay hadii jaraale sida ay tahay axkaamtu insha allah marka xigta wuxuu leeyahay zaa'ilkani qof lagu leeyahay soon farad ah ma soomi karaa lixda shawaal micnaha soon farad ah ayaa lagu leeyahay lixdii shawaal ma ku sii daba qaban karaa oo ma soomi karaa isagoo gudan soonkii faradka ah insha allah falay tafadal bismillah wasalaatu wasalaamu calaa rasuulillah wacalaa aalihi wa asxaabihi ajmaciin ayuha almu'minuuna assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu su-aasha jawaabteeda haddaan guda galo qofka isagoo lagu leeyahay soon farad ah oo soon qadaa sita haddii bishii shawaal kolka ciida laga baxo lixda maalmood ee la soomo ee sunnada ah ma raacin karaa isagoon weli qadihii la imaanin ma soomi karaa mise waxaa laabuda ah inuu qadihii hormariyo uma dabadeedna lixdii maalmood uu raaciyo masaladaasi waa masalo runtii loo baahayay qof walba inuu ku baraarugsanaado qad miyaa ku jira injineerka waxaan filayaa qad baa ku jira haduu ilaahay yiraahdo bal aan qabto halo asalaamu calaykum waalaykum assalaam ku soo dhowo barnaamijka walaal magacaaga iyo meesha aad naga soo wacaysa haa walaal waxaan ka soo wacayaa ingiriiska magacaygana waa umma cabdullah haye umma cabdullah waxaan rabay inaan su-aasha inaan ku weydiiyo 10 sano iyo ka badan haddii lacag meel ay ii taallo oo la ii hayay oo anigu islahaa lacagtaas meesha taallo saka kuguma waajibto marka maxay noqonaysaa lacagtii inaan ka bixiyo 10 sano oo iga maqnayd baa mase haddaan bilaabaya intaasaa rabay inaan ku weydiiyo maxaa intaa raacsanaysaa maya waa inta keli walaal aad iyo aad baad u mahadsan tahay umma cabdullaahi xiriirkaad nala samaysay waxaan rajaynaynaa inaan ka jawaabi doono haduu ilaahay raado oo sheekhu ka jawaabi doono su-aashaada si toosa insha allah qaybahina dambe qad kale ayaa ku jira halo asalaamu calaykum halo asalaamu calaykum waa tahay waxaan umaleynayaa waa codkaa ka gaabsan halo asalaamu calaykum walaal codkaaga karuqaad si toosa ayaa TV-ga ugu jirtaa insha allah laynka ayaad ku jirtaa su-aashaadu maxay tahay walaal magacaaga iyo meeshaad naga soo wacayso magacaygu waa umu cabdirasaaq umu cabdirasaaq umu cabdirasaaq waa magacaygu haye sheekh waxaa la isoo wacayaa holland
هيا شيخ وحن ويدينا إلى صلاة تحجوز صلاة صلاة تحجوز صلاة هدي صباح جوكتو مايا تحجوز صلاة تحجوز تحجوز واسح واسح هيا تحجوز إن سرق أول سنة اوكي صلاة التهجد كأمي الساعة رقعة أيال الدكانة يا أيات كل جيدا سؤال شهد عن قياسها ها ها إن إن جس أمنا ملغوطة سنترا إن واتهي إن إنت هاس محارة عسان إساء أدبا دوما سنتهي أم عبد الرساق إن أيضيق سؤال شهد إن شاء الله وحان ملينينا وينو قرنت هدو إلهي رهدو إن قد كلامه ورقة. هلا والسلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. كسردو ولا البرنامج كم قاعد يمشي عندنا كسوة عيسى. وان كده وهاي سينا بعدها بريستربان كسوة عيام كسوة حشيخ ويدين لها قفكم سجود مكود عيسى كرادعوي إن كان كرب أما مرقدة حسن جاك على دعوي كاس مكود عيسى كرار مركز سجود سيئ. دعوي كا كمان الفاهمين انت يا ركور يقو قاد يقولوا سؤال ان شاء الله قف مركو يعني وحكور ورسي اما كمرو غيسي هي اه ان دعوين كاس كسو اروري كو يلا كتاب حسن مسلمك مركو سجوتي ما كدعي سن كرا اوكي ادي اد بنكو فهمي ان سينب انت محارة عسن نساء وحبه وما سنتي والله الادي اد بعد ما سنت هي ان حرير كان لا سميس ان شاء الله وحن رجينينا قيبه حد برنامجك اما قيبه دحه انو كجواب انه هدو الله يرضى سؤال هذا قد كحيقة هلو السلام عليكم هلو السلام عليكم وحنو مالينا يا قد كآيات سيتوس وقو جرتها بلسي آل دا يدنقل سعودة هلو السلام عليكم واتحي انت هدان وقو قدبو شيخ حمد سؤال شي هوري oo adi weydiisay ma marka uu noqonayaa ku saabsanayd qofka ma u banaan tahay shawaal inuu soomo isagoo oo aan wali soomin qadaaga lagu lahaa nabigeena waxa ka sugan xadiis abu ayub radiyallahu anhu oo muslim ku soo arooray oo nabigeena uu yiri man saama ramadaana ثم أتبعه بالست من شوال فكأنما صام الدهر قفك بش رمضان صومه والراعية لح عشو وبش شوال بعد العيد راعية سلا إسغو السنة كي أوردن صومي وكلوي حديث كاسي وحو تلمامي يا حديث أبي أيوب عند مسلم نبي قو وحو يرقفك بش رمضان صومة دبادينا الراعية لحمة الموت سيدة سنة كي إصابه الصومة يوي وعملك حديثك كعد نبي قو هل الراعي يري لحدة ما وحا لغا الراعين يا أولا بش أول كذا ما وحى لغرى عين يا بشر لحديدة شوال لحديدة ما وحى لغرى عين يا آخر الشوال حديث كان وحى موتشين يا إن وقت اللو حديدي لحدا ما الموت إني سنشرين لكن إلا الصومه أي حديث كنت المامية هذه حديث كان لقب صده وفوح خيار أولي هي لحدا ما الموت الشوال إنه بشي أول كيدانا كالصومة آخر كيدانا كالصومة لحد يدانا كالصومة سؤال ما إيش إمارة سوحي تامك صون فرط أعضل قولي هاي صنم مهر مرينيسا سيدة أهل العلم يقول جمهور توضع أي قمان إن قفك الصون كفرط كأولي مادا أصلا ثم دبالينا أورائيو شوالك وسيدة ونكسن محيي لي الله وحد يقص كلي هاي وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه
ألا واحد ويجي حد قصة كل هي أضن كيقول شيء يقمد وهذا الشيء قاس أو أن كتش على هاي واحد كفر دي هاي الله وحي كفر دي أنا تقول واتيد بافي عن ثم السنة على تمهدد لكن هدي قفكي أو وعكر جرى حديثك ثوبان النبي قال أنه يرى صلاة الله والسلام عليه من صام رمضان قفك رمضان صوم فشهر بعشرة أشهر بشي واتمن بلوت وصيام ستة أيام بعد الفطر لحم الموت الله صومرك الله أفر كدمنا فذلك صيام فذلك تمام صيام السنة واحد لما يستريسا لحلام الموت سنتك مسألة مركان سواء أروري السلة ونأكسن قفك إنه فرط كهر مريا في عن أو السنة دي كوحيشيه لكن هدي أو السنة دي اللي ما فرط كدب دي قد باعتمل لو أعرف صواب كوت ومدو كواده صوم كفرط كو إقضاء موسع ويه صوم كان شوال ومضيق وقت قصير وعلى بننكره ومد اللواد بعض أهل العلم سيد الإمام الشافعي باوح قباء إن لهور مرين كرسون كالسنة دعا أو صون كفرد كما دام وقت اسمه وسع ويهي لدب لكم مركب سيد أصل عن إن فرد كاللهور مريا في عن السنة للرعية لكن هذه السنة الله صومه أو مركا قضاء كذا لقلي ما هذا أحباد بها تعمل واتهي أدي أدبادو ما سنتهي شيخ حامد أن سؤال بحال كان تهلا أم عبد الله أو نقل سوحي ريتي عالمك بل سي انتان ايدي كو دين قد كتلفون كأي اللغو جراء أن مركا هوريك ويرا هذا هلو السلام عليكم عليكم السلام كسو دو برنامج كولا المقا عاقا إيميشا أنك سوحي سا ها وحن كاسو وحن كاسو معايا ماجستر عبد علي بارا يرا هذا هاي عبدين هاي وذات كهربينا ويديو ذا السؤال ويديو كسو دو محيطها سؤال شاذا ها سؤال شيء دو حقوق حيث هاي مثلا من لما محسية حلو سنة يوم وعلى نهاية يوم محسية العقبة في سنة يكون يلا بغلا إن العقبة مر كان في سنة كي إن وحويا مر كان كتب هنا يو العقبة إذا أنت كذا كتب هنا يو مو حساب كرا العقبة مو حساب كرا مش تكل أيت هاي ساعة ويدين له ولا سؤال أنت هالك هو دي العقد تأسيس من العقد مصاريف فضوق طلع شيء سنة كنا نكون مصروف تدبع ها وهو يوان نحن وصلنا يوان نكون مصروف ويان بانو طلع قلي واضح مرك إن شاء الله لا تمام إن شاء الله هذه أدوات ما سنت هاي إن عبد علي حرير كان الله سوسم شيء وكم هذا لنا إن بدل مرك الله بعد قد كايا لقشرة هلا السلام عليكم هلا السلام عليكم هلا عليكم السلام كسودو ولا البرنامج كما قاعد يجي مش عندنا قصوى عيسى. ها وردن كسيج آمينة. أوكي آمينة أوكي عندنا قصوى عيسى هيا آمينة. آها وحنقول فر الصوم أو فر العلي والصوم الحبيب كسوء الرياضة. هيا. ألو. ستة ساعة يقول سعنا نقل سعى إن شاء الله تلفون كهذا ولا غير هذا آمين. صوم فر الله. ها. حضرت أجل الصومة وقف الرياضة الحق واجبني واضح ما حضر عسنة إنتاس أدي أدبا دوما حسنت هاي سؤال شاذا وأوانو قرنا إن شاء الله هدو إله راد وحانو رجينينا بل إنتانا قددك كلا تلفون كأنا نقودينو حان رجيني هدو إله راد إن سؤاله هوري أنو كتشوابنو سي وقتكو أو أشكو كأنا توصادو إلى رادو الشيخ حامد سؤال شو أهري سؤال عبد الله وحيتري أن مدو طبعاً سنة أن العقاة دو فربضنا دو العقاة دو فربضنا سيفين إيه حيت إسلام رهان تاسي أنا نوح سكاء أنا نكب حنين أن أنا نأوغين وليبا إن أي مركاسي سكا كواجبتي حدي أن حدا أغادي أرنتي أو أن كسو براروغي ما حدي واجب أغوتهاي إن أن بلابو سكدي أو حلغان أن بحيو
مس حلقي لصورة في سنده اللي عقتو سيف كي هيدنا ويجو واجب تهاي أو إن أنا كبحيو أي مركزي أيكو أنصح يساعد شروط داسي كشلو أمس ردا سكدا مالكا لقب حنا يو مالكا اللي بقى يبوط أم بوق السمي كلا مال قفكو أجي هاي وقعنتي سكشرة أما ضدك عنتو ذكشرة دينة أما إستغوا أكاون نديس كوها إستو وامدوي منا وقفك حول أولي هاي لكن أوسنقرانا الميلو كسوغيني أما بطبو كغدعي أما ميل سحراء وكدو كتيبو قرنواي أما مالكي والاقا حضي أما مالكي وحوي والاقا خاصة باللوغا قاضي سؤاشا دميتو مالك قفك ولاقي هاي أما اللقى حضي أما نين حاكم أو حوق وغاضي أما انتو ميشو لكتي قرن وايي أو كالساري وايي مالك النوع عصو كالتا مدام قفك ملك جيسو كوشرين وحوز زكاة لغا مرد هادي او قعانتو كلغا أو هلانا مربو كسكينيا ومالك حكم كيسو النوع عصو كاليا أما قفك مالك قعنت أغوشرو وحولي سهيستو شروط دي مالك لوديكي زكادو إني كوة جبتانا لغاهلي وإسلام كي حرية دي يملك تام يحاول ينساب كي حولها وقعنت كوها يو حولها دين تا أغمقان إنو مركو دا زكيو وبناتا هادي كلانا مالكو هايستو كسا كينيا كادين تكغام غنى مركو كعانتي سوغلو كسا كينيا كوادا تن هادا سواشا دو حكو تغلا حولان ليا ميل بإيا لين حولا هايقي سكادي كما أنا بحين شري هادا ميان كبحين ايا سكادي انتو لغول هاوات كبحين ايسا وحولا قعانت هادو كوچري وي مالكانا ضد مستحقين اسكالا ومساكين با اسكالا حقودي مساكين تا مالكا لغول ايه وأنا كسر كيسا أنت اللي قولي هي هاي إمن كان أتقبل وضع أنت هرانا أتكسر كيسا ما دام حولي إذا يكمل كوه ذي إن شاء الله وضح هذه أدب ما حسيت هاي إن سؤال شيء إنه حكت وحي هاد أم عبد الرزاق صلاة التهجدكو إمس الرجع ويتري صلاة التهجدكو الصلاة ذا سنة ذا إلهي نكو أمانة سبحانه وتعالى dadka ahlo taqwada ah ee tukada ilaahay wanaag badan ku siinayo allah wuxuu leeyahay fi surah sajda tatajafa junubuhum anil madaji'i yad'una rabbahum khawfan wa tama'a wa mimma razaqnahum yunfiqun fala ta'lamu nafsun ma ukhfiya lahum min qurrati a'yun jazaa'an bima kanu ya'malun إلهي في سورة داريات وحكرة وكل إيهاي إن المتقين في جنات وعيون آخذين ما آتاهم ربهم إنهم كانوا قبل ذلك محسنين كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون صلاة داسنا وحا تكذا صلاة ليلك قفك تكذاهي dadkii saalixiinta da'bigoodii iyo dhaqanka ay lahaayeen ayuu qaatay sida xadiiska Abu Umama nabigu ku tilmaamayo oo yiri alaykum biqiyamul layl fa innahu da'bu saalixiina qablakum salaatul laylka ama qiyamul laylka tukada dadkii idinka idinka horeeyay saalixiinta dhaqankoodii wanaagsanaa way مغالة كنيا صلوات الله وسلامه عليه وحكسه من حديث عائشة كان رسول الله لا يدع في رمضان ولا في غيره على إحدى عشر ركعة نبي كما تجنشر ما كان رسول الله صلوات الله وسلامه عليه وحكسه
كما أوسى السيادين جرى عائشة رضي الله عنها رمضان يقير رمضان كو إتمن كما سائدين جرين أفر بوتو كان جري سوى الله مدى رقع ضد با سلام يعنها وقب حاية حتى أفر رقع ضد كان جري صدح بوكو إدري جرين صلاة الله والسلام عليه. صلاة الليل حد ملاذا هاي نبي فعل كي سواه هاينا لكن حد الأوران كرمية ليلة هاي وكو حد انتهي مايا انت دون تاتوان كتبا عنو دليل حديث كمن عمر النبي يري صلاة الليل مثنى مثنى صلاة الليل والله والله فإذا خشي الصبح صلى واحدة فأوترد له ما صلى أو كما قال عليه الصلاة والسلام هذه لولا ولا صورة يا صلاة الصبح هذا كبر إن أصه قشام رقعد وتر يقدر يا أنتو تكلي وتر وقدر يسامرك وتر ينسى مركا أنتو دون وقفك تكان كرا لبا تم بتكان كرا أنتو دون صدق يتم بتكان حتى النبي كسر كان تحديث عائشة وكله وعد تكان كرا كبرا كوي تم النبي تكان جل صلوات الله وسلامه عليه سلوا ونكسنا النبي إن لغدا يدافي عن لك هذه لقبض يه حديث كان عمر بات الإمام يه واحد يملها لما لما لو تكن ايامك كودا صلاه الصبح تقف كبقه كبقه رقعات بو كودا ايامك ومساله ان عليس بدني كجيرين قفكه مركا هتو كدو صلاه الليلك دغنكا اي وناغا ددك صالحين تنا وي بان الله ربنا قرانك ايو كفراي مركا انتي كوفد تكو وحا صفي عن قفكه انو امامك لا تكدو هدي امامك لا تكدو قفكه كتب له قيام الليل كامل بمركا لو قريا مركا امامك قف لا تكدو ايا فيعان guriga isla waxa ku tukan kara dibaato maraha weenko kale to haday ka baqayaan inaysan gaari karin ama fidna loo qabayo insha Allah naam waata hadii aad baad u mahadsantahay sheekh xamud aan seenu aan soo wadiisay aan markii aan ku jiro salaada aan sujuuda ma ku duceysan kara aan duceyinkan khawfka ama walwalka ama wax la midka ah ay ku soo aruray ma ku duceysan kara bay leedahay aad sujuuda insha Allah tusoodo ah wa ku duceysan karta waxay culimadu ka doodsan yihiin oo kaliya waxa weeye ducooyinka aan carabiga ahayn ee qofka luqada uu dhashay marka qofka uu yahay qofka tukanaya luqada uu marka isagu u dhashay maxaa qof Soomaaliye Soomaali ku duceysto maxay yeelay waa kalaam aadamiye wey kalaamka aadamiga salaada loo ma ogola ama ducooyinka waalidka ee ku soo arooray annabi ka sugan salaatu alayhi wa salaamu alayhi hanno qoto ducooyinka sujuuda ku soo arooray iyo qofka marka waatu nabigu yiri ducadu doona marka uu doona ku duceysto qofka masala duu kurbeysan yahay ducooyinka sida xadiiska Abi Bakra Allahumma innaka rahmataka arju fala takilli ila nafsi tarfata ayn wa aslih li sha'ni kullahu la ilaha illa anta wa da'watu makruh wa ku duceysan kara kadalka xadiiska Asma ee nabigu yiri ala uallimuki kalimatin taqulinahunna 'inda al-karbi wa fil karb النبي يقول الله يو اللفتي هلا وصارورتي الله الله يو لبر وصارورتي الله الله ربي لا أشرك به شيئا وتكدوا عيسان كتا كذلك حديث عبدالله من عباس لا إله النبي يقول كله كربوده كدوا عيسان جري لا إله إلا الله الحليم العظيم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم ducooyinka waalidka nabi ka sugan waa ku duceysan kartaa wax dhibaato ah iyadoo malaha insha Allah waa tahay aad baad u mahadsantahay aan su'aashii kale aad cali wuxuu leeyahay nin xanuunsan oo walaalkayga ah oo sanad walba aan lacag u diro ayaa jira marka aan dabcan waxaan qiyaasayaa inuu ka hadlayo lacagtan aan zakaatko kale ama fidriga ah marka asaga ma siin kara ayuu leeyahay dabcan sidoo kalena waxaan u maleynayaa hadalkiisa inuu ku jirtay inuu isagu biilo oo uu nafaqeeyo marka arintaas ayuu doonayaa abd cali insha allah bal ka kaafi hadu ilaahay raadi sheekh ee masalada zakada yaa la siinaya awl hadd qofku inuu ogaado zakatul maalka ama maalka zakada ku tacaluqda zakada ku tacaluqda maalka yaa la siinaya awl masalada wayn aqtiina horta ka cadaata thumma markaasan furuucda ugu gudbayna waxa iskale sideed sinfi oo Allah isagu tawaliyay in la siiyo oo quraanka rabbi ku tilmaamay innama sadaqatu lil fuqara'i wal masakin wal 'amilina 'alayha wal mu'allafati qulubuhum wa fir riqabi wa fi sabilillah
وفي الرقاب والغارمين وفي سبيل الله ومن السبيل سديد داس أي رب أقوم دي سبحانه وتعالى إن لصيه. طيب قفك مركم الزكية سكذا بحينية سيدة والأركة سؤالش سادام كل سنو قف مصروفه ويسو مساريفتي سبحيه ميو سكذا مال كيسا سين كراوي سؤالش مصين كرهدو قفك قفك مصروفه محايا لي مصاريفتي أبحيني سي بوس كيدي وحق لي سكدا أبحيني سيد المالك كوا جبتي با بوس كي نفقدي كليسا علي مركا كوفو ضدي سمرك واجب كي انفاق كوغوها وحكا توري واجب كان واجب نو واجب مطوره صادت القفك قفك أم مصروفه مصينك. ولذلك هو إجماع من المنذر وحيري وأجمع على أن زكاة المال لا يجوز دفعها إلى الوالدين هي والولد في حين التي تجبر يعني الدافع إليهم على النفقة عليهم ما بنا نبو يري من المنذر إن سكات مالك الله سيو قفك أوسيو والدك إي أولاد ديسا وحيضنا إجماع المنذر صون نغلين إياه نمكو حاسك سينو سينك ما دام أن فقد واجب كتا سيوك روحا نمي داتك قفك مصروفه إساو يري إي أولادك الدين تيسا ما دام كل أول مصروف تيد واجب كوما عادي مرها دام واجب كوما عين مثلا أعباها با قاري سودين سري شنكونو دولار تصالحان أبها وا مصروفته نفقه يصير واجب يكوته أب يسوق مدري كتمرك سكات مالك هذا يسوق مدري كتيد محوها هي مصاريف يسوق مدري كتيد وحقوم كبو واجبة وإنفاق نفقه ديسا أيها كبو واجبة ما أركتي أب سمعت كان عن كم استنى نفقه ديسا أو سكات مالك هيك عصير لغاية اللي معي محايا لي واج واج مطور لكن واحد كوبنا أباها ودين الله هيسو مصاريف تبى تدرتي شن كنوا دين الله هيستع أباها قاري سلامت بسوق قاتي شن تيجون قاري نوا جبتي العقب الله هيس أما توكم الله هيسا إن الدين تأكل جديد أباها مال سكات كأكل جديد وكوبنا عطا لكن محد كوب جديد دين تأكل جديد ما فقري سكما هذا جدين لأجل فقركما هذا جدين يعني فقر دتي وما هذا السين يسوم مساكين أنا مسين سدة لأجل دين برس السين marka halka ay kugu banaantahay maxay yeelay waxaan waajib kugu ahayn waalidka deynta aad ka bixis waajib kuma laakin nafaqadiisu waajib ay kugu tahay masalan aan soo aruri marka inta iskaalka inta waxaan sharax u galay horta in la fahmo walaalka hadda marka su'aashiisa haduu walaalki masruufo sakaatu maalkiisa ma siin karo haduu san laakin masruufin sakaatu maalkiisa uu siin kara bishardi haduu muhtaaj yahay oo miskiin yahay أما وحاو هاي سائس وكف اللي مكا واسين كرا لكن هدو مصروفه نصين كرا اللهم هل مرمعاني وهدي دين الله هاي سادين توهو كدو كرا مركا هدي او حنوسيني هاي او جري عادي او قابو اما دي مركا اولا اي هاي ايضا لفتر كيدا محاين نغونيسا او غرش كاس او شيغي او اما داواد او سييو اما سيابك او نولاشيسا معناها دوني او دوني او كاقصر فافقري او دوني او سييو وان زكات مركي صحيح ها انا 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 een shuruudasi ay ku ansaxaysaa oo lamid noqonaysa marse hadii ay xanuun soo galo meesha een way kaga bedelanaysa oo markaas qofku een dariiqad u banaaynaysa ayaa jiraysa inuu saka maalka walaalka si xanuunsan ee sakaato maalka sida sheegay dadka mustaxiqiin taaba iskale laakiin qaraabada asal ahaan in sakaato maalka la siiya adeerka abtiga walaalka habaryarta haddii yihiin dad masaakiin oo waxba aan haysan oo dadka masaakiinta kuula siman iyaga u xaq leh inaan sakada siisid
يقع أحق له سكات ومالك على إناس الست لكن وإن هذا مصروفين واتسين كتا هذا المصروفين واتسين كتا يدنا هذا وحا سيسيد أيسا كف الليل أما وحا أتكون مصروفتي أيسا كف الليل ولي أي ظروفتي مساكين تأي فغرة أيسو قلي واتسين كتا لكن وحا كان ليقف مصاريف لو قري او وح كف لان ما ننتيسا يامين كيساس نوشيسا والله كفالق هذا يدو مساكين اي جوغان لما سين كرمكا ولالك او حنسن وادا وين كرتا او حتى اسيغ او ادو مصروف يا دو دراد او قدري كرتا هدي مصاريف تادو اي سم كف اللينو استكاتو مالكا ولي اللوبة هيا هنا واتسين كرتا وحنو دلي حديث كي سنوان معامر ان الصدقة على المسكين صدقة وعلى الذي الرحم اثنتان صدقة وصلة ولا سنكرة كذلك حديث أبو طلحة الأنصاري بخاري مسلم قصة أروري النبي يقول بيت صدقة يستأويري وإني أرى أن تجعلها في الأقربين وحقولت لنا يا إن أقرب أقيم سيد وقال فقال أبو طلحة أفعل يا رسول الله ويلي رسولك الله ويلي فقسمها أبو طلحة في أقاربه وبني عمي marka qaraabadii in maayirti boosiyo waa ku banaanta sidaas oo kale to hadii mesela haski maadaama hasku iyo sawjadu way siin kartaa ninkeeda iyo awladeeda limada mahayl nafaqada awladeeda iyo zawjka iyo waajib kuma waxa fursada zawjki haski sama siin kara zakatu malkay malkis laakin hasku waa siin kartaa limada ninka waxa waajib ku ah يعني النفقة دي حاسكة عروتة زوجها واجب كماها ننك عروتة إنه واجب كماها النفقة ولذلك حديث زينب صحيحة واتي الله المسعود امرأة الله المسعود يا الله المسعود بس قف صدي وحيربتي الذهب حلية هي ستو إني صدقة ستو نبيك ما أنت صدقة فري كل رسع الله المسعود وأوحي يريم وكهذي ذهب كان ودي أنا يا أولاد وحق لبي حقا وداوي تيب المركة نبي وقتكت رسول رسولك فسعنا ابن مسعود أنه وولده أحق من تصدقت عليهم رسول النبي يقول صدق ابن مسعود زوجك وولدك عفوا زوجك وولدك أحق من تصدقت عليهم مركا ويبنات حاسكنا إن منك دخلنا فقيسو سكاتو مالك هذا إي أولاد المحير إيدو واجبكم معها نفقد زوجك اي اولاد نعم واتهي اديات بعد ما حسنتها يا شيخ حمد خير فربنا الله كسي ولي وحنا برتن كجرنا برنامج كيني سؤالها اي جوابها اي كسبسنا احكام رمضان كاي سيده توسكا ولا سوتين تي فيغا ان سؤال شو دمبيسي او خدتك تليفونك او دمبيي ان ولالك انو هو ليهي سون فردا انيغو سومن ايان ريوداي marka riyadas aan riyooday ان سونكيغه maxay u dhibi kartaa maxay satahay ان markaasi ان حيالها يقصوا أروره إنا نسمعيه تفضل شيخ إن شاء الله عرتها وينكو سيدة رقو كده أريودان سيدة رقو أريودان أشيها وكينان مركا أما الجماعة حكو أريودان أما ريكا لها كتما دي سيدة أصلاك لها رقونا هوينكو أريودان وحانا الدليل حديثك أم السلمة جاءت امرأة جاءت أم السليم امرأة أبو طلحة إلى رسول الله وحان نبقى أتمي أم السليم وها حاسكي أبو طلحة قل قاتي وحيتري يا رسول الله رسولك الله إن الله لا يستحي من الحق الحق كما حشوذي هل على المرأة من غسل إذا هي احتلمت هوين تدوش هذا وبيسمع هذي هدي أي هوين توريوتو قل قصة النبي يقول نعم إذا رأت الماء ها هدي أي بي أهشو أي بي أركتو طيب سلوك الحديث كعائشة أي صغنا صغن أن النبي سئل عن الرجل النبي قال نبا لويديي يجد البلل قيان هليه ولا يذكر احتلاما لكن ريالي ما حسوسته لكن مركي سي جلبه سي
يعقار كسوع كعار كي قيان نبي حيري يقتصر وقوي سنية ولو ويسر يدي حصص مرها دو قيان كي بيها يوقوي سنية وعن الرجل ما نبي قال ويدي يرى أنه قد احتلم نين كريوضي إنه يعنيها ريونية صغو جماع سمين كريونية أولم يجد بللا لكن قيان أنهرين لكن صغو جماع كل حجر كريونية لكن مركو جماع يعنيها أمر أصابر أرغي راتكي جماع مها يو قيان مها يو نبي حيري لا غسل عليه واحد دوشي سأهضي قويس مركاس مره دوسن بيه لين وبيه أرق معنا أم السلام والنبي أكفر إلى وحي تيري يا رسول الله أو هل على النساء هل على المرأة إذا ترى ذلك غسل ورسولك الله هوينت أما هوينك هذي ريالة أركتو يدو قويس مياء هذي دوشينا ومعنى بيه أركتو ومعنى ورسال النبي يري إن النساء شقائق الرجال هوينك وارك تشيحو ديوان قولنا مارك الرئيوطي هرتو قويس باكوة جبية لابو صون كيدي واصحيح وحبادي باعتا عماري محايا يلي وحيضا كحرا ماه الرياض إن الله رفع عن أمتي الخطأ والنسيان وما استكره عليه صون كان صحيح ابو النغنية كلي وحلق الربا ومن شرودي يعني صحة الصلاة إن أطاهت وين قليسة مرك وجنبدي وإن كنتم جنبا فاتطهروا إن أصلاحي لسيد ما الغربة صوكا لصحيح ابن قنية إن شاء الله أحبادي بات أمر واتهاي شيخ حمد آدي أدباد ما هاتسنت هاي سائل كاين وحوليها مرك وره وان إذن سلامي شيخ حمد يا وري عبد الرساق برامش كينا أد أحكامتك أحد جانا وبرامش أنا أد أغهلني خطبا جزاك الله يولي هاي خط تليفون أيا كوشرة أن رجيني أنا الغطال السلام عليكم ولل عليكم السلام عليكم كسو دو برامش كولال مقا عاقي ماشا عدنك سو عايز عبد الشيخ ولل مجيش نقاط سو عايز شيخ الله بركي وعن رأينا مجيدي سؤال ها ستو سيئات قدكو كجرتا ولل كسو دو هاي سؤال شيء دو حيث ولل وحانش على لهين إنا تخدك تليفونك إنا قال سعوتوه واتها يقدك سيبوكو أي إن حدي أو خدك لكوشرو أساق أيان خبان دونا إن بلسه مركة هوري هلا السلام عليكم هلا السلام عليكم هلا هلا قدتك تليفونك أي آدو بدن دتكون وحد موداني بي سين إن شاء الله هلا السلام عليكم واتهاي قد كسوا اسمق لله أنا هاي وانوصو الله بنينا قد كحيقا هلاو السلام عليكم هلاو السلام عليكم هلاو عليكم السلام عليكم ستوسا اياد قد كو جرتا ولال كسو دو تيفيقا يبرنامشكا مقا عادي ماشا عمدا سوا عيسو الله وبركة waxaan u maleynayaa waa ismaqal laanahay waxaad naga la socotaan TV ga marka arintaasina waa arintii aan hore uga hadlaynay hadii aad TV ga naga raadisan waxa weey waa kala lumayna laakiin haddii khadka naga la socotaan insha Allah waan wada baratay waan isheleyna marka qadka xigaan u gudbo hala assalamu alaykum waa tahay halkaas dadka u gudbo saailka ana marka hore wuxuu leeyahay Sheikh Xamud iyo wariyaha waan idin salaamay barnaamijkiina aad iyo aad baan uga faa'iideynay khair fara badan Allah idin ka siiyo sidoo kale TV ga maamulkii sabab waan ugu mahadcelinayna barnaamijkan ku saabsan ahkaamta ee aadna ugu nastaxayseen bisha barakeysan ee Ramadaan ayuu leeyahay marka xigta wuxuu leeyahay su'aashayda waxay ku tacaluusan tahay in salaada lagu xirto imaamka mar marka qaar waxaan aragnaa dad ayagoo salaada ay ugu xiran tahay imaamka sameynaya markuu imaamku uu amar ku cayo ama sujuudayo ama maartay in markaas uu salaada ku gudo jiro degdegayo ka hormaraya allahu akbar ba intu sun ku darin si rukuucay ama si sujuud ay kaga hormaraya boo xul walba kaga hormaraya arintaasi maxay tahay sidoo kale dadka qaari markii ay la dukanayaan iimaanka
waxay ku soo xirtaan midalan imaamka qadka ku jira ana sijaayada ku jira dukanaya qof baa yimaaday wuxuu rabaa inuu salaadi ku xirto aan meshi oo midigta kaga xiran laha ama halkaas wuxuu kaga xiranaya dhanka bidix arintaasii ma ansaxba oo salaadu ma ku ansaxaysa labadaas nutqo ayuu leeyahay saalkan insha Allah ku soo dhawow sheekh xamud jazakallahu khair ee masalada imaamka iyo mutabaacadiisa iyo qofka maamumka imaamka inuu la socdo oo salaada imaamka uga dambeeyo waa maqsadka iyo ujeedada imaamka loo sameeyo way waana waajib mutabaacada imaamku waxaana u daliila inay waajib tahay xadiis Abu Hurayra uu nabiga ka warinayo fi saxiixayn ku soo arooray ayaa nabiga nuu yiri salawaatullahi wasalaamu calayhi innamaa jucila alimaamu liyutama bihi waxaa imaamka loo yeelay in imaamka lagu daydo oo uu salaada hogaamiyo oo kolba meesha uu joogo looga daydo faidaa kabbara imaamka haduu takbiirsadou nabigu yiri fakabbiruu ka daba takbiirsada wa idaa rakaca haduu rukucuna farkacuu markaa ka dambo rukuuca وإذا قال سمع الله لمن حمده هدو سيدا يلاد قولوا ربنا ولك الحمد له وإذا سجد هدو سجودنا فاسجدوا سجود مركع وإذا صلى جالسا فصلوا جلوسا أجمعون هدي إمامك أفدي كتو كدنا إذن كنا فدي كتو كذا دمانتي حديثك وحن نوتي الماما يا إمام كسيد الله راعي صادرت الوحن الأقلين إمام كإن فعل الله مرة لما أقل ولذلك أي حديث صحيح إساونا أبو هريرة أورينا يو صلوات الله والسلام عليه رأيت هذا أبو هريرة وحجر حديث أورينا يا ومسلم كسا أوروري والنبي يقول لي هاي لا تبادر الإمامة إمامك هكذا دقنين هكهر مرنين إذا كبر فكبروا إن أن إمامك لغهر مري كرين حديث أبو هريرة في الصحيحين أو فعل لغهر مري كرين إسرائي كعادة نبي أبو حيري أما يخشى أحدكم أو لا يخشى أحدكم ميانا متكين كبقينين إذا رفع رأسه قبل الإمام هدي مدح سكهر قاد إمامك أن يجعل الله رأسه رأس حمار إنه ألا مدح سأبدل مدح حمار أو أن يجعل صورته صورة حمار إنه إلهي موقار كي سويد سواد حمار أبدل وعيد وين ويسمى إسكا إلهي مركي الله غلاه ورمرين waxaan si cadeynaya saxaabadu nabiga inay salaada kaga dambeynayeen xadiiskii bara ee saxiixa uu yiri kana rasuulullah sallallahu alayhi wa sallam ila qala sami'a allahu liman hamida rasuulka allah wuxuu hadii uu yiraado sami'a allahu liman hamida hadii uu yiraado salaatullahi wa salaamu alayhi lam yuhni ahadun minna حتى يقع النبي الساجدا ها متكي اسمك العنشر يعنيها متكي اسمك العنشر إلا النبي السجود أدعه ثم نقع سجودا بعده كدم أنه نوحا سجود جلمك النبي السجود كدمه إذا لما أقرى إمامك إن لغا هرمرا أو فعل إيا مساواة حديثك برانا مساواة أبو تماما يا حديثك أبو هريرة نوحو تماما يا مصابق لوضو بك ما بنانا بس هذا سؤال شلبات وحي هاي تقف إمامك بدحتك بدحتك تكني سؤال شقيب تلبات وحوي وحي شراء إمامك يا مأمومين تا صفوف تا دقاب شرع عضو النظام سي قف هدي وتكنيو
oo imaam uu haysto midigtu ka istaagaya imaamka. هل تصالة إذن سينية كدم سؤال شاسة أصول نغني حديث عائشة نبي عليه الصلاة والسلام كل كو حنون صدي مرض كنبي كو حنون صدي وهذا قلنا يا صلاة تولين أبو بكر صلى صلى أبو بكر تلك أيام صلاة واحد تجينا يي أبو بكر كل كاسا ثم إن النبي وجد من نفسه خفة نبي آية فريد رامي فخرج وصبح النبي إنه بين الرجلين أحدهما عباس لمن النبي يعني قربها كجلي ومن عباس ويهي أي النبي وصبح للصلاة الظهر صلاة الظهر كعيد الصبح وأبو بكر يصلي بالناس أبو بكر ندتك وتجنيه فلما رآه أبو بكر مركي أبو بكر النبي أركي ayuu dahab li taakhara ayuu dhaqaaqay soo gadaal ugu soo baxay nabiga ugu baneeyo fa awma ilayhi an nabiyyu alla yataakhir nabiga wuxuu ishaaray Abu Bakar hasoo yaana waxa weeye hasoo dhaqaaqin kolkaas saxaabigii ee yaana Abbas iyas ayuu nabiga wuxuu yiri ajlisani ila janbihim Abu Bakar dhinciisa istaajir Abu Bakar dhinciisa istaajir فأجلساه إلى جنب أبي بكر لنك بذح أبو بكر أيام مركا نبي صلاة الله وسلام عليه أيام نبي لفد سمحي لي أبو بكر مأمون بسوب دلي دونا نبي سادة قيادين دونا مركا لنك بذح أبو بكر بأن نبي لفد سي مردي أبو بكر لنك بذح نبي لفد سي أبو بكر ملك تحيق دونا وبالتالي نبي إمام نقوم دونا قيمت دونا حديث كان لقى فهمي كلكا فجعل أبو بكر يصلي وهو يأتم بصلاة النبي أبو بكر بلا إنه تكره سوى صلاة النبي كذا ينيا والناس دتكينا بصلاة أبي بكر والنبي قاعد النبي هو فضيع النبي هو فضيع أبو بكر نا وصلاة النبي كحرية دتكنا صلاة أبو بكر أي كحرام تاعي مركا إن من يطلع قفر يقول قف كي استكف كي قف منفرد كا إمامكم مركو لا تكره أيوه إمامك كل جزء ملكه كاستعجية. سؤال شان هذا نقص نقطه. قف كالصلاة إمامك لا تكره أو ماشي للرمي ملكه إنه كاستعجية بدع كاستعجية. أما قداش يصير استعجية صلاة اسمع صحيحة. هاوي أن صحيحة. محاو دليلة. حديث عبد الله بن عباس النبي صلى الله عليه وسلم والسلام عليه كل كأجور جسي ميمونه هبريرو وهاي عبد الله بن عباس هذيك أجور جي نبي كبري. كل كاسا فقام النبي نبي واستاغى يصلي صغر تكنية كل كاسا يقول عبد الله بن عباس حديث قيبت ما خصوه قمانية فقمت عن يساره نبي بالحديث سيمان استاغى بجل كل كاسا يري فأخذ بأذن النبي قد لك تيدو قفتي او فأدارني عن يمينه وحو إيسو وريتي لنك يسميلك تعم وعالك الله قال عبد الله بن عباس قيب كم من السلاة دي سيم إنه بالحديث يعني نبي يقول صوق الله مؤرن وحي سنة تاجر حديث جابر عبد الله عند مسلم ويري يعني جابر كنت مع رسول الله في السفر نبي كان سفر لجي مركز مشرع نغور تمي حديث قيبت مع قصة كمان يا محل شاهد كم نبي يوي يرنستين يا جابر كل كاسو يري ثم الذهب لحاجتي نبي قد دني كرتب وتقي فوضعت له وضوء النبي قال ويسقات كودي يا ريبي كل كاسو يري جابر فجاء النبي بايمي فتوضع وسقاطي فقام يصلي النبي يقول بلا مكة إنه صلاة ستاركم فقمت وحان استاقى أنا جابرة خلفه النبي كذا كي يضعي محمد بن عباس بدع ذا أبو جابر نادو استاقى دونا وكتكن دونا خلفه النبي كذا شيء عسر يمرك النبي فأخذ بأذني النبي يقول لك تيدو قبطي ها او فجعلني تيادي فأدارني وعد رويدا وفجعلني نبي غيري عن يميني ملكتس حديث كان وحلقة قادنا يا قف وقف قداشي كتو كذا او امام منفرد اي امام كريا هدو قف بيحل كي استايبو اما قدال كيسا صلاة وانا صحيح انه قلسه وان الجمهور على العلم صحيح قرام اللهم امام احمد معانا هل ارمبا قدر يا الى فهمك جماعة من مساجد هذا تمادد
oo masaajidka safuuftiisi ay kala dhiman tahay haddii gadaal isay qabsato salaad ka war salaadaas ma ansaxaysa sida saxiixa salaadaas ma ansaxayso xaqiiqda laga dilishanaya xadiiska waabisa ee qaybsoo kamid ku soo aroray ayaa wuxuu nabigu arkay ana rasuulullaahi ra'a rajulan yusalli khalfa safi wahda nimba nabigu arkay safka kaligii taagan صلاة الله وسلام عليه نين كليجي سفك تاجن بوأك كل كاسان النبي يقول فأمره أن يعيد الصلاة نبي يقول أمره أن الصلاة السعرية أنا علم روحي حديث كوحن باريان يعني سي شيخ الإسلام تيمية وطيع ورجح اليوم قف كفرجو يميل بنان سوى صفك كبنان يهي قلي كره يسا قعود دار اللهين قف كالصلاة دي سؤني بوريسو ايا حديث كاسو تلمام ايا لكن قف كادو سو فرجه ايسان او دار لي هاي قداش سو اوبنا انت هاي سو قفنا سو جيدا وبالله التوفيق ان شاء الله وات هاي ان قد خلاي فور ايا كوشرة شيخ حامد ادي ادباد وما ستا ان كوكو سو لابتو هلو السلام عليكم عليكم السلام ابو ولا الكسو دو برنامج كما قاعد ايماش ادنا كسو عايسو كسو دو ولا الوحان كاسو عايا ودن كسويدن مقعيق وحالي رادان مونا احمد علي وانا السلام يا شيقي يولالك عبد الرساب سولي aad iyo aad baad u mahadsantahay nuuna waa ka qaadan salaanta ku soo dhow barnaamijka maasha Allah salaan ka bacdi walaal waxaan weydiinahay sheekh niyo mararka qaar salaada taajudka ee habeenkii la tukado sheekh hadda ka horna tv ga ka fiirsad wuxuu ku micnay waxay ku ansaxaysaa 11:20 iyo 30 xawa mararka qaar waxaa dhacdo dad inta 4 tukal ay ka tagaan waa gartay afarta ragco hore inta tukadaan ay ka tagaan ama dadaa waxay sugaan banaanka inta iskaga shakeystaan ama kulli qofka waa banaanku waxa uu fiiku u qaatay ama qaxwo ku soo cabay ama banaanku istaagay wuxuu sugayaa saddexda dambe oo ragacada wadiriga iyo labada ku xig yaalka wadiriga waa gartay marka ma ansaxaysaa maadaama qofka 11 laga rabay ama laga rabay 20 inuu gaarsiiyo ama 30 xawaag inuu gaarsiiyo qofka haddu afarta hore inta tukado iska baxo ama uu sugo saddexda dambe macnaha cadadii loogu talagalay in la dukado haddii qofku uu in ka yar dukado ama dib ha kaga daro ama ha ka tagay ha usoo laabtay ee usan isku xiriirin salaantaasi salaadaasi ma ansaxaysaa maba isku xiriirinba wuu tukaday gurigiisii aaday wuu ka tagay aad iyo aad baad u mahadsantahay nuuna axmed cali waa kaaga mahad celinaynaa sida quruxda badan leh ee barnaamijka aad uga soo qayb gashay nuuna magaciisan ka kartay waxa weeye dhalinyaradii aanu ku soo wada barbaarinay hal xaafad oon ku salaamayaa aad iyo aad baad u mahadsantahay nuuna walaalkay insha allah sheekh axmed ku soo dhowo su-aashaas insha allah injineerka wuxuu leeyahay su-aal baa ku jirta horta noo kaadish insha allah hallo hallo السلام عليكم وعليكم السلام كسو دو برام شكول المقا عاقي مشا ارنقا سوا عيسا مقا اي هو ام الربيع السلام اي شي قابا جزاك الله برنامجك ما شاء الله جزاك الله جزاكم الله خيرا وياك ما شاء الله شان ربو حيطاي صلاة وحي هجرة وسواس بطن ايه qofto xaqiiq musaba inaad ilaahay ii baridiin oo diiga ducaysiin ducooyin aan akhrisan kara haddii ay jiraan in maxagaysad sheekha uu iga faa'iideeyo maanta su-aasha kaloo qaba waxay tahay anoo kaligii dukanaayo samic allahu liman xamida haddaan dabo rabbana lahulka alxamdu xamdan kaiiran kaligii anoo aha mukudaasitaha su-aashaas dambe ee aad na weydiinaysid codkaaguna aad buu u gaabnaay waxba kamaanan fahmin inoogu soo celin insha allah khayr fara badan allah ku siiyo okay okay waa ku celinaa insha allah su-aashii horeysay waxay tahay salaadaasu-aas badan taa waan maqalnay waa tii labaad insha allah tan labaad waxa waaye markaan kaligay aniga dukanaayo haya samic allahu liman xamida markaan dhaho oon soo kaco rabbanaa walaka alxamdu xamdan kaiiran tayiban anoo kaligay ah ma ku dari karaa oo ma ii banaan tahay mise waa markii jamaac loo dukanaayo keliya
واتهي ادي اد بعض المحسنتها ان شاء الله ما هي ترى عسنا ساعة بس انت جزاك الله خيرا aan aadi aad baad u mahadsantahay sida quruxda badan leh barnaamijka aad inoo la soo xiriirtay waxaan rajaynayaa haddii Ilaahay raado qaybaheena dhexe ama dambaba inaannu ka jawaabi doono su'aashada haddii Ilaahay raado isagoo Sheikh Xamid u diyaar yahay insha Allah inuu ka kaafin doono haddii Ilaahay raado Sheikh Xamid su'aashi hore oo ku saabsanayd tahajjudka ee salaadaha iyo maarata insha Allah ee masaladaasi tahajjudka horta tahajjudku waa salaad sunna ah ama qiyaamul laylka waa salaad sunna ah ee ilaahay ajr weyn uu ku bixinaya dambi dhaafna waa lagu helaa bisha ramadaan salawaatullaahi wasalaamu calayhi waxa uu yiri min xadiis abu hurayra fi saxiixayn man qaama ramadaana iimaanan waxtisaaban qufira lahu maa taqadama min dambi habeenada soo socda ee laylatu qadrigana ama habeenka laylatu qadriga la rajaynayo habeenada isdheerna iyadana dambi dhaaf baa lagu siiyaa oo xadiis kale uu nabigu ku sheegay min xadiis abu hurayra fi saxiixayn man qaama laylat alqadri iimaanan waxtisaaman gufira lahu maa taqadama min dambi salaatu leyl asalka sida loo tukado iyo salaadan qiyaamu leylka waa isku xukun wey keliya salaata waxay ka dheer tahay salaatu taraawixda waa salaadaha loo shardiyo jamaacada salaadaha sunanka qaarna jamaaca loo shardiya qaarna looma shardiyo qaarka jamaacada loo shardiya waxaa kamid salaada taraawiixda kusuufka iyo dayax madoobaadka iyo khusuufkaba marka jamaaca loo shardiya inta la tukanayo salaada taraawiixda waa ka soo hadalay tiro muxadad ah ololeyo qofka intaa hadduu tukado salaadii taraawiixda waa uu tukaday ma jirto cadad waxaana u daliila xadiiska ibnu cumar salaatu leyl mathna mathna sida fadliga badan waa mas'alo in la taxdiidiyana waa mas'alo kale waa meelaha dadku fiqi ahaan isku khaldaan wey imisaa nabigu tukaday mas'alo wey xad ma leedahay sida salaadaha faradka duurku afar u yahay maqribku saddex u yahay wahaakada salaada yacnaha taraawiixdu ama salaatu leylka ma leedahay xad ma leh mawjida ahlu cilmi oo dhanna dood kama taagna arrintaas see wanaagsan sida nabiga salawaatullahi wasalaamu caleyh in loo tukado qofkii koo iyo toban tukanaya oo markaa ku witreysanaya hal ragcad oo laba iyo tobanka shafac ka dhiga labalaba ka dhigaya ama waxa weeye sideed tukanayo saddex ku idiraysanayo waa heli karaa qofkii labaatan ragcadoo tukada hal ragcadna ku idiraysana waa heli karaa qofkii soddon iyo lix ragcadoo tukada saddex ragcado ku idiraysana waa heli karaa intuu waa wada suganta dayib ma heli karaa inaan tukado laba ragcad iyo laba ragcadood oo aan hal ragcad ku idiray shan ragcadood kaga baxo ma heli karaa inaan tukado habeenkaasoo dhan hal ragcadba inaan ku itirayo ma heli karaa inaan helo tahajudka inay ku saabsanayd ayaan umalaynayaa su-aashii waa isku xukun wey qiyaamu leyl baa la dhahaa waa meelaa dad isku khaldaan qiyaamu leyl iyo tahajudku isku mid wey masalada marka la niqaashayo ama la daraasaynayo iskusi baa loo daraasaya yacnaha isku xukun wey salaatu leyl dadku siyadaa tahajud tukanaysid intii aad rabtaad tukanaysa laakiin waa inaad witri ka dambaysisa xataa witriga dadku badanaa in islaamka ku baraagsanayn baa laga yaabaa salaada witriga markaad tukanaysid looma shardiyo inuu laba ragcad ka horeyso looma shardiyo maxaa u daliil ah xadiiska caaisha ee nabigu intuu tukaday toddobo iyo sagaal wada laba ragcadoo tukaday witriga waa la horeysiin karaa xadiiskii cali yani ina allaha witrun yuxibu lwitra fa awtiruu ya ahla alqur'aan kadalika xadiiska nabiga calei slam ibnu cumar ee saxiin kusoo arooray kaana rasuulullaahi صلى الله عليه وسلم نبي لنا وحو يري من كان آخر الصلاة اجعلوا آخر صلاتكم اجعلوا آخر يعنيها اجعلوا آخر صلاتكم بالليل وترا قفكم مركا سيدة والك أشيغي
وحفي عن أفضل بدن وهذيك الصنم قف كلوق ريا قيام الليل هدو إمام كله تكر هدو قف إسكوا يلي هاي ضعيف هاي قريب لا تكر إمامك أو إسكت تغه أو جول جيسي وتجار وهلك رواب النامت وعنا أدليل إن شن إيو أف صدح يتدبلت حديث أبي أيوب نبغي يقول قف كشام كودر هكود ريستو قف كصدح كودر هكود ريستو قف كهال كودر هكود ريستو وايد بنانتا لكن سيدة فضل قبضا قف كربا قيام الليل كامل إن لاقرا إن إمام كلا تكدافي عن أما قف كإنتو أودي سأوتر مدام سادة السنة هاي هدو أفر تكدا أو ويتر كدام بيسيو هدو اللح تكدا أو ويتر كدام بيسيو هدو أنا هسيدات كدا ويتر كدام بيسيو إيه هدول لا تنتقدوا ويتر كذا ما يسيو هكذا وهو بناته مش هذا سمرك يان إشكالي قلص بدن لجلين ومسألة فضود وهي قفك أنتي وتكن كره تكلو إمام كن ولا تقول أنا فضل بدن أنت هلقو دايم سلاس إن شاء الله وتحيا لي أتبادو ما سنت الشيخ حامد إن شاء الله وحن رجينا يا إنه نون أحمد علي كبكتي جواب تاس وقت جو آت نوجر إلى سؤاله بحال كارس كان تعلمك ولا لك أقدم بي سؤاله إنه ودينا يا رجينا إن kusoo koobi doono barnaamijka aan kusoo gabagabeyn doono aan waxa leedahay walaalkaani salaada waswaas badan ayaa iga jira aan oo tafraaruq badan baan ka dareemaa markii aan salaada ku jiro marka aan sheekhu waxaan jeclaan lahaa marka hore inuu ii soo duceeyo aan marka xigtana oo ii sheego aan ducooyin aan ku duceysto arinta ku saabsan aan marka balta ku soo dhaw intaanan talabaad ku raacsin haddii Ilaahay raado waswaasku sheytaanka xaqiisu ka ahaa نكاش شيطان كمان الامتحانة. دتك الصلاة يا غير الصلاة وأكون مغية وأكون رية. كل كي لقدموا عرارية الصون غني هذا والله قمي وعرارية كل كي الصلاة وهذا نصفه بالعربية. مركا قف كمركو الصلاة كتره وعفي عن هرت إنه إلى ريو صلاة وكنت كان يي روح ذي أو خشوع لي ما ده. أو الصلاة كو خشوع حيالها خشوع وناجينا ينوح كمل أه قف كميش وكل سجودة ينو أجو قراءة آخرنا ينا إنه الله صعده هدي يعنيها وراء وكوي ما حاجة شيطان كلام صدق جير هسك هي هذا هسك توفى يعني هذاك بدأ إذا سوى يعني أفوف فيها شيطان كون السديسة هدي قف الصلاة دي مركا إشكال وكجر يمسو تكذي يمسى مركا سوى حوية سديسة ولا إيمانة سوى كل صيا انتو مركاه هو الصبا هو وحكل السيا انت رجع عضو مركاه هو سجسته هو مركاه الإيمانية اللي بعتمره هدول سهوية يعني رجع عدي ميك هكلا الدمية قف كان واحد في عن إنه صلاة راعي وصلاش هكاي سن نفتيسة صلاة ديسة أما حيالها قف كان وفي عن شيء ده كعرره وين القرآن كله سبحانه وتعالى قف كأخره أو قف كن غض قف قرآن كرب سبحانه وتعالى كحرا هدي قرية إتهاي قرية صورة بقرة وكو آخرية قرآن كربي سيسا بقو دائمه وحايا القفك قلبي قيسا وحصيلا يا شيدان خلو قفك وحكوس واساسيا وقلبك مركا قلبي قفك قرآنك هدو آخرية وحصيلا يا الذين آمنوا وتضمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تضمئن القلوب إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون القرآن كربي أخري ولا إن شاء الله وعدك رب أخري ساء أتكارتا صعر طيب إقفك أسكو إلى لي النبي كالسغن كلك قرقي سكتكي كلك قرقي سجلي كلك مسخش جلي كلك كالصبحي كلك سيحاني كتب لك قريبا جلو يرير يعني كتب تاسيتات قادتيت سوء إبستيت يعني وحويك آخر سوء أدكاتان اسكو إلالي قرآن ربنا آخر إن شاء الله وقتنا بتكليسة إن شاء الله واتهي سؤال شحكتا ولال كاسي وراع صدي سؤال شان هدا أدكي جوابي سوحي حيد مركان كالقي دوكان أيو إيان إلى هذا سمع الله لمن حمده ربنا لك الحمد بسم الله بسوله إن شاء الله سؤال شك وراع سي وحاجرا ركوع دو دعوين بيلاده او سغن او نبي كسغن او حكم ده سبحان ربي العظيم حديث حذيفة نبي قلنا كو اخرج الركوع ده
كذلك حديثك علي رضي الله عنه نبي صلى الله وسلم عليه إنه أورن شري كو آخرين شري كذلك حديثك عائشة والله وعيد كذلك حديثك مالك بن عوف أذكرت قصة أروتي لما أنت النبي كسر صلى الله وسلم عليه وقت غير ما كل سوء سرديه أيو آخرين أيام هدي وكسر كعس أشعى كتعلق ده وحجر السيادات وقفك إمامك أم وقفك مأمومك وكدر أيام ربنا ولك الحمد ما كدرك رابي تري حمدا طيبا حمدا كثيرا طيبا مباركا فيه وانت حديثك كسرت هو حديثك رفاعة الرافع كان رسول الله سكان وقوها إلى ركع من الركوع قالوا حرنجري ربنا ولك الحمد كل كاسا قال الرجل وراء النبي كذب يا وحي يري حمدا كثيرا طيبا مباركا فيه كل كنا وسادة كم حي يري من المتكلم يوها قفك هلاي رسول النبي عليه قوي رسول النبي يري رأيت بضعا وثلاثين ملكا يبتدرونها أيهم يكتبها أول وعاركب النبي يري قف يري عنها قفك سيدا يريو كل كسيدا تريم صد يدور ملك أو أدق دقية كي قري لها الدعاء أدق نواغذي نبي قوة التقرير لنا يا مرك مرك ويكوبا أنت ولا الإنا تلادين ربنا ولك الحمد كودي هذا السؤال شو كتو على غذي إنا تكلم بيسيسيد حمدا طيبا حمدا كثيرا طيبا مبارك فيه وعكرة تكوبا أنها نصيد حديث كي كوري أبي السعيد سغنا كسارة نوع سكرته إنه قفك يا هذا ملء السماوات والأرض وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمد أحق ما قال العبد وكلنا لك عبد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد على ركوب نانطي يدعوك كسعر الرمقة تي هذا آخرية نيتي رفاع الله وضع ركوب نانطي إن شاء الله واتهاي أدي أدب دوما سنتها الشيخ حامد أن سيدا بيان كأه أنو نقول بيان سيدا ما سؤاله أي نسوي دين داود عشنا أن وحال سوق على حلي أنو برنامج كان سوق من قبلهن وحنو ما هاد علنا يا دمان أنتي نقل سو حريرتي عالم كا سيدا توس كا برنامج ولا سو حريرتي يقولي بأنتي إسكو ده إذا إني نلا حريرتي إسلام رهان تاس قطك أوصل أسر تقلين سيدا كلا وحنو ما هاد علنا يا فرصة ما يخان كا تي في عالم جاه رويال 24 محمد عبد السلام تشيبي أوردن كان كاميرا ده يقولي وفرصة ما ده ما أنتي سو قاعد النجسين أي برنامج كم واحد سوي جيدني الشيخ حامد عبد الله علي وأهشي قد قرنا يسار ونكى قبل حجوي وحنا إذا لسه عطينا يعني بقى عبد الرزاق سولي علي كذي أنت برنامج كان لما ذكوا كل ما نسي ذا إياه السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.